نے۔ اگر ترا اے مرسا روچ پر تئی کنڈیشن کمتر بوان بی، تئی آئرن بڑی، تئی لاپ مزن بی، تئی پاد آخر جواب دیا ناکارہ باں، تئی جند ناکارہ بی، تو اسے یک لاش حساب بے۔ ہون ترا مرسی۔ السلام علیکم، منی شرپ مندیں چاروکاں، چو شما گندے، ما کیچ تھیلیسیمیا کیئر سینٹر ءَ موجود ایں۔ او مئے گوما ہمراہداری کنگ ءَ مرچی سردار شعیب، ما شعیب صاحب ءَ را وتی ویڈیو توکا وش اتک گوشیں۔ او شعیب صاحب، ما ترا اے جست کنگ لوٹیں، تو مارا بگوش، او تو چنچو وقت ایں کیچ تھیلیسیمیا ادا پیداک ئے، او ترا اے بیماری گون ایں؟ منا 2 سال ایں کیچ تھیلیسیمیا کیئر سینٹر بنتا۔ منا 4 سال بوتا، ما اے پیشنٹ بوتگوں نے۔ او ساریا ما کرے بنا بنت بوتا، ما سیول ءَ شتگ ہون جتا، سیول اسپتال ءَ ہون پٹتا۔ اچھا۔ کر منا ہون دست نہ کپتا، بلے ما ڈونر شواز کتا انگو آنگو، منا یک ہون ملتا۔ اور ما او یک ہون پٹگوں سک باز بزگ بوتگوں۔ من ہون پوائنٹ اتکا 3 سرا، 4 سرا۔ ہون پوائنٹ آرگی 11 سرا۔ نو 15 روچ سر یک ہون جنگی، 15 روچ بدلا من اے ہون پٹتا دے، 15 روچ بعد پدا منی ہون کم بوتا۔ من باز تکلیف بوتوں۔ نوں ما آسودگوں اے لیبارٹری بنتا۔ تو چنچو سالے بوتگے یا کہ تو انچو پیداک بوتگے، ہونے سرا بوتگے؟ من پیدائش شر بوتگوں، 4 سال من بوتا، ما ہونے مریض بوتگوں۔ اچھا۔ اور منی عمر نوں 18 سال ایں، ما ہونے جنگا ہوں۔ اچھا، انگا یعنی کہ ہون تئی چلگا ایں؟ چلگا ایں۔ ڈاکٹرانی کرا تو شتگے، ڈاکٹرانی کرا ترا چی جواب رستا؟ ڈاکٹر چی گوشی؟ تو واقعی اے مرض ہے کہ تو آماچ ہے، بیماری آماچ ہے، اے علاج بوت کاں پاسیبل ایں اگاں نہ؟ منا ڈاکٹر ہمیں جواب داتا کہ اے علاج نیست ایں۔ اچھا۔ شنی بس اگاں ہمیں علاج ہمیشی کہ میڈیسن گولیاں۔ شنا ٹیم ءِ سرا ترا مہ ملاں، بلکہ ترا اے تئی کنڈیشن شتر بوان ایں۔ اگر ترا اے مرسا روچ پر تئی کنڈیشن کمتر بوان بی، تئی آئرن بڑی، تئی لاپ مزن بی، تئی پاد آخر جواب دیا ناکارہ باں، تئی جند ناکارہ بی، تو اسے یک لاش حساب بے۔ ہون ترا مرسی ہمیں مریض تو بے۔ اچھا، ڈاکٹر ترا ہمیں جواب داتا؟ جی ہاں۔ تو شر کہ ہمیں تئی کہ سنگت ادا موجود انت، تئی سنگت تئی گوما ہوار انت، کاں آ بھی تھیلیسیمیا ءِ پیشنٹ ءُ مریض انت۔ آ چچو کس، یعنی کہ تئی گوما ادا مرچی ہوار انت، شما چچو کس ادا؟ ما 303 آں۔ 303 مردم شما سجگیں ہونانی سرا؟ جی، ہونانی سرا سر۔ ترا وت چنچو روچے سرا ہونے ضرورت بی؟ منا 15 روچ سرا۔ ترا 15 روچے سرا جی۔ ہون جنگ لوٹی؟ آؤ۔ گڑا دا ہون واقعی موجود ایں، ترا 15 روچے سرا ہون رسگا ایں، صحیح معنی رسگا ایں اگاں نا؟ ما کیمپ جناں مارا موجود ایں، اگاں ما کیمپ نہ جناں گڑا مئے کرا ہون موجود نہ بی۔ اچھا، شما یعنی کہ ڈنا درکائے کیمپ جنے؟ ہرچ دمگ ما کیمپ جناں، بلیدہ بی، زامران بی، پسنی بی، گوادر بی، ما کیمپ جناں۔ اچھا۔ کیمپ جناں مارا موجود بی، اگاں نہ جناں گڑا مارا موجود نہ بی۔ اچھا۔ چر تو مزید قوما وتی مردمانا، وتی گوار، برات، سنگت، تو قوما یک میسجے بدے، قوما را ریکویسٹ بکن کہ استیں ترا 15 روچے سرا ترا ہونے ضرورت بی، تئی کرا الم چوشیں ہم پیشنٹ بی کہ ہاں 10 روچے سرا ہونے ضرورت بی یا کہ گونڈوکیں مقدار کسانی ڈیوریشن یا آنا ہونے ضرورت بی۔ نو تو قوما چی گوشگ لوٹے کہ مزید بیاں ہون بدیاں، ہونے دیگ وہ ثوابیں کارے، انسانیت کارے، ہونے دیگا نئے کہ کسے مرتا، نئے کہ کسے مری۔ او باید کہ قوم بیتے ہون بداں۔ من قوما را ہمیں دستبندی کناں کہ بیت کیچ تھیلیسیمیا کیئر سینٹر سپورٹ بکن اور 300 گونڈو یک زندگی بچریں، یک یک بیگی ہونی شما دیت، یک گونڈو 15 روز زندگی بچیت۔ اور اے ثواب کاریں کہ یک گونڈوے تو زندگی بچاریں اور تو آ چچو گونڈو گل بیت تو چچو خوش بیت کہ شپا ترا دعا نیک مرچی مردمانا ہون داتا، منی زندگی بچگائیں۔ اور قوما را ہمیں گوشگیں کہ ادا سپورٹ بکنے اور شما مالی تاوان کت نہ کنے، بس ہونی بھی دیے۔ اگر شما ہون اچھے ترسیت، ما شما یک سوچنے ترسے، ما 3 روز سرے سوچنے نا، شما 3 ماہ سرے سوچنے ورے۔ شما مترسے۔ و ہونے دیگا بازیں فائدہ ہستیں۔ ترا اے لیبارٹری توکا تی 3000 ٹیسٹ با فری۔ ہاں۔ تی ہرچ بیماری جسم توکا ہستیں، آ زانگ بیتیں۔ اور تی ٹیسٹ بھی بنتی اور یک ہونے دیگا ہچ نبی۔ یک زندگی گونڈوے بچیت، یک خوشی بچیت۔ کلیں چاروکاں، شما دیست، شما گوش داشت کہ شعیب صاحب ءَ وتی گپ ایر کتاں۔ و بایدگیں ما بلوچیں، ما قوم پرستی ءِ دعویٰ کنیں، ما مزنیں مزنیں گپ جنیں و مردم مری، ما یار اسٹیٹسانی توکا اچو بڈا زوریں۔ ما بایدگیں یک مردمے کہ 15 روچے سرا آئی ءَ ہون ءِ ضرورت بی، البتہ اگاں آئی ءَ ہون پرووائیڈ کنگ مہ بی ایٹ اے ٹائم، گڑا آ کہ استیں آئی ءِ کنڈیشن سک کریٹیکل بی، آئی ءِ یعنی کہ ڈیتھ بوگ ءِ ہم چانسز سک باز اَں۔ بایدگیں یک ہونی ءِ دیگا قوم مترسی، بیتیں گوں گونڈلاں، گوں قوما، گوں راجا، مئے وتی بلوچ راجیں، بلوچ پسگاں۔ ما بایدگیں آنی گوما ہمکوپگ بہ بیں۔ اے چیزے واسطہ بایدگیں ما ہچ چک و پد مہ بیں و ما وتارا الم کیچ تھیلیسیمیا کیئر سینٹر ءَ ساڑی بہ کنیں و ما وتی ہونا بہ کشیں، گونڈواں بدئیں۔